السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ إذ أنتم بالعدوة الدنيا وهم بالعدوة القصوى والركب أسفل منكم ولو تواعدتم لاختلفتم في الميعاد ولكن ليقضي الله أمرا كان مفعولا ليهلك من هلك عن بينة ويحيى من حي عن بينة وإن الله لسميع عليم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑاداریں بلوچ راج ءِ سولیں بچ ءُ شہنازیں مات ءُ گہار ءُ چک ءُ اولاد۔ میدان ءِ ندارہ پیداگیں کہ اولی جنگے کہ شمئے گوں اللہ ءُ اللہ ءِ رسول ءِ دشمناں بوت، آ جنگ ءِ تہا شما چہ حالت ءِ تہا ات ءُ آ چہ حالت ءِ تہا اتاں؟ چہ پیم ہمے خبر رست، کجا شت ءُ سر بوت؟ فرمان کن کہ إذ أنتم بالعدوة الدنيا، ہما وقت ءُ دمان ءَ یات کنیت کہ شما چہ وتی شہر ءُ میتگ کہ مدینہ طیبہ، شما چہ مدینہ ءَ نزیکتر ات، چہ جنگجاہ ءِ نسبت ءَ شما چہ مدینہ منورہ ءَ نزیکتر ات۔ وهم بالعدوة القصوى، ءُ شمئے دشمن شمئے دومی گورا اتنت، یعنی اگر ہما میدان ءُ جنگجاہ ءِ تصور ءَ دیما بیاریں، شما اے گور چہ مدینہ ءَ نزیکتر، آ گور چہ مدینہ ءَ کمے دورتر۔ ءُ آ مقصد ءِ پشتا کہ شما دراتکت کہ قریش ءِ ہما تجارتی کاروان ءَ برویت ءُ بگریت کہ آئی مقصد ءُ بنیاد اسلام ءُ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ خلاف ءَ زر ءُ مال مچ کنگ ءُ نزارگی۔ شمئے مقصد اگر ہما لشکر ات کہ ہما مقصد ہم ہما ات، آ چہ شما انگہ جہلتر ات۔ بحر احمر ءِ لمبا ءُ ہما طرف ءَ آ وتی راہ ءَ درکشی ءَ۔ فرمان کہ ولو تواعدتم لاختلفتم فی المیعاد، یعنی شما دوئیں لشکراں ہم اگر قول ءُ قرار بکرتے کہ فلان جاہ، فلان وقت ما شما وت ما وت دیم پہ دیم بین ءُ جنگ کنیں، شمئے آ قول پورہ نہ بو، چیا کہ زمان ءُ وقت ءُ فرصت ءُ جاگہانی فاصلہ اے پیم نہ۔ بلے اللہ ہنچیں ٹکرے شمارا درپیش کرت کہ آ تصادم ءُ آ دیم پہ دیمی ءُ آ ٹکرے نتیجہ ءَ ہما کاری کہ اللہ ءَ را مقصد ات، ہما کار بوت۔ ءُ اللہ ءِ مقصد شمارا یک چیزے پیش دارگ ءَ ءُ یک چیزے مکہ ءِ مشرک ءُ مدینہ ءِ منافق ءُ کش ءُ گورے ایدگہ قوم ءُ قبیلہ یانا اللہ ءَ را یک چیزے پیش دارگی ات۔ ءُ آ ایش کہ اصل طاقت ءُ زور اللہ ءِ۔ ءُ تنی وقتی ہر یک مومنے ءُ مسلمانے ہمے بنیاد ءِ سرا وتی عقیدہ ءُ ایمان ءَ داریت کہ ان اللہ علی کل شیء قدیر، کہ قرآن وانیت ءُ قرآن زان۔ ءُ کافر پدا نندی رندا دستاں سرا کنت ءُ چہ چیا چو بو؟ من و اے پیم کو، من و اے پیم کو، منی اے تیاری ات، منی اے تیاری ات۔ بلے پرچہ ما وتی منزل ءُ وتی مقصد ءَ نہ رست؟ لیقضی اللہ امرا کان مفعولا، تاکہ اللہ یک ہنچیں کاری ءِ فیصلہ ءَ بکنت کہ آ کار بوتگینے، اللہ ءِ دربار ءَ آ کار کنگ بوتا، گوستا ءُ شتا، فقط شمارا اے پیش دارگی ات کہ اے بیت ءُ اے نہ بیت۔ لیقضی اللہ امرا کان مفعولا۔ اے ہم عرضم کن شما خدمت ءَ، تاکہ یک چیزے اللہ رب العزت اہل ایمان ءَ پیش بداری تو یکے کفر ءِ مردمان ہم پیش بداری۔ آ ایش انت لیہلک من ہلک عن بینہ ویحیی من حی عن بینہ، تاکہ کسے کہ اے جنگانی تہا پروش، کشگ بی، شکست و آ بزانت کہ آ پرچہ چو بوت، دلیل و ثبوت عربی و آئی جنگ مقصد ہم پر آئی ظاہر بہ بی۔ مکہ مشرکاں و زانگا اتاں کہ آ پرچہ گوں اللہ رسول جنگا ہے۔ حتی کہ آئی وتی جند بری بری دلی تمنا واہگ ہمیش ات کہ چہ مقصد ہے؟ اے ہبر جنگی ہبرے وہ نہیں کہ گوشی بگوشے لا الہ الا اللہ، و ہمیں لا الہ الا اللہ شمارا سرفراز کن۔ اے وہ جنگی خبرے نہیں، بلے خیر۔ جنگ کنگی، کنت جنگ، نفرت جنگ، نٹہگے جنگ، شیطان پرمایگ، یہودانی درمیانہ وتی پادے مان کنگ، اے تمام چیز۔ تاکہ کسے کہ پرشت و پروش بیت و کشگ بیت و جنگ بیت و بندگ بیت، آ ہم بزانت کہ پرچہ بندگ بوت، و آ کہ پشت کپیت، آ ہم بزانت کہ پرچہ پشت کپت۔ ادا یک حسابے ما شما چو ہم گوشت کنیں کہ کفر طاقت بدر روچہ کشگ بوت۔ کفر طاقت، ایوکا ابو جہل و چندے نفر دگہ چہ آیانی میر و معتبر و نواب و سرداران نہ، آیانی سیاست، آیانی فکر، آیانی ہما طرز فکر و آیانی ہما ارادہ و عزم کہ داشتتش، آ و ہما بدر روچا اللہ رب العزت وتی فرشتہ یانی دستا آیانی سلسلہ را پروشت۔ بلے پدا ہم گرش کو وترا گون اتاں۔ برے احدا پچار، برے خندقا پچار، برے کجا پچار۔ درمیان ہر سال یک یا دو کسان کسان کوئی ٹیک و ٹاک و گونڈیں لشکرانی دیم پہ دیمی آ بوان کبی۔ و تاکہ یحیی من حی عن بینہ، کسی کہ ای لشکرے و ای جنگے و ای نوبت تہا زندگ پشت کپی، ہم فکری زندگ پشت کپی، ہم جندی زندگ پشت کپی، ہم طرز فکری، مقصدی، تمام چیزی زندہ پشت کپن، آ بزانت کہ ای کلمہ لا الہ الا اللہ، ای بنیادے کہ ہمشی برکتا و ہمشی سببا و ہمشی خیرا اللہ رب العزت مارا پشت گپتا و فتح دات۔ وإن الله لسميع عليم۔ و اودا کہ من هلك عن بينة ويحيى من حي عن بينة۔ قیامت روچے عذرے ہم بی کہ یک مردے وتی خوناں ریچان انت کہ اللہ من تئی راہ کشگ بوتگ۔ چونکہ بدر تہا مسلمانانی ہم چند نفر ندر بوتن پہ اللہ و اللہ رسول نام و پہ اسلام۔ مستریں درجہ جہاد اے کاروان و قافلہ تا مستریں درجہ بدریانی۔ اولی جنگ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم جند مبارکیں گون۔ آ گوشی کہ من یا رب تئی راہ کشگ بوتگ و فرشتہ ابو جہل پیمیناں گر کنان کننت و کارنت کہ یا رب العالمین، اے ظالمان تئی دین دیما را داشتا و ہمے خاطر وتی ساہش قربان کرت۔ وإن الله لسميع۔ و اے اللہ جند ذاتی کہ بے شک ہر چیز سر پورا، سر جمع، ذرہ تک کہ آخری وتی درجہ اشکنوکیں سر پورا و سر جمع۔ علیم، و وتی بندیانی دلانی، ڈنانی، ہما عزم و ارادہ و راز کہ تنی وہدی آیانی دلانی تہا نیاتگ انت، ہمایان ہم علیم، سر پورا زانوک انت۔ و چہ اشانی رازان، چہ اشانی حالان، چہ اشانی ارادیان شری اللہ معلوم دار انت۔ سہی انت و آگاہ انت۔ ہچ چیزے اشانی چہ اللہ چیر نہ انت۔ گڑا اے چیز کہ ان اللہ لسمیع علیم، اے پدا پہ آخرت حساب و کتاب ہے کہ اے دنیا ء تہا وہ یک حقیقتے ہم پہ دوستا ظاہر بو، ہم پہ دشمنا ظاہر بو، ہم پہ ہما مردماں کہ سیل و تماشا چاروکاں پرایاں ہم ظاہر بو کہ لا الہ الا اللہ بیرک دگہ برا جہل بے۔ اے پرایاں ثابت بو۔ و اے کہ ان اللہ لسمیع علیم، سر پورہ یا اشکنوک و سرجم زانوکیں اللہ، اے قیامت روچ شمئے حساب و کتابانی وقتی کہ نوبت و باری کیت، اودا پہ شما ہر چیز پدر و ظاہر بی، گڑا اودا شما وتی حالا و وتی قیمتا و وتی انجاما سہی و سرپد بیت۔ گوں ہمے دانکاں مرچی دیوان فرصت آسر بوت۔ اللہ رب العزت کوتاہی ہم درگوز کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔